السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ تھوڑی جی آواز خراب ہے، کیونکہ کلہوکا نزلہ زکام تے بخار تھیا ہویا ہے۔ تے اڄ اساں ویندے پیوں احسان پور۔ ساݙا قابل احترام، ساݙی جان سید ماجد حسین شاہ صاحب دے بھتیجے دی شادی ہے۔ اڄ اتھاں اتھاں ویندے پئے سے۔ تے ساݙا سوہݨا تے مٹھا تے پیارا بھرا جام ابرار صاحب موٹر سائیکل تے چھوکرا بھڄیندے پئن۔ تے جیڑھا میکوں اتھوں چا ویسن، کیونکہ حالی تہاکوں پتہ ہے موٹر سائیکل آپاں چلا کائنی سڳدے۔ تے اڄ اساں تہاکوں سارے حال احوال شادی تک پڄݨ تک اساں تہاکوں ݙسیسوں وی سہی، ݙکھیسوں وی سہی۔ تے چھوکرا بس چند لمحے بعد آوݨ والا ہے۔ اے ݙیکھو ناظرین، چھوکرا پہنچ چکے۔ آ ڳیو سئیں زوار سئیں، کٹو موڑ سئیں۔ تے ہوں توں بعد اساں ہݨ پڄݨ والے سے ہیڈ تے۔ ہیڈ تے پہنچ چکے اساں، گاڑی دے وچ ٻہہ ڳئے سے، ہیڈ تے پہنچ چکے سے۔ میں تے میرا سوہݨا تے پیارا بھرا جام ابرار صاحب تے نال اوندے چھوٹا بیٹا۔ اے ݙیکھو سئیں، اساں ہݨ ایں ٹائم شادی تے روانے تھئے ویندوں۔ تے ہݨ اساں پہلے ویسوں پمپ تے، اتھاں ساجد صاحب ساݙی انتظار کھڑن، اتھوں او کٹھے تھیسن تے ول اڳی تے ویسوں اساں شادی تے۔ تے اساں تہہ دل توں اپݨے پیارے بھرا جام ابرار صاحب دا شکریہ ادا کریسوں کہ اے ساکوں ہر موڑ تے، ہر ہیں تے بھلیندے کائنی تے ہر جگہ تے ساکوں کٹھے گھن تے ویندن۔ ایندا جتنا شکریہ ادا کروں گھٹ اے۔ اے سئیں اساں فاروقی پمپ دے اتے پہنچ چکے سے۔ اے ساجد صاحب دی گاݙی کھڑی ہے۔ ساجد صاحب ساݙے پچھوں آمدے پن۔ ہݨ اساں موڑ تے احسان پور ہیڈ تے روانہ تھیسے سے۔ اے ݙیکھو ناظرین، اے ہیڈ والا چوک ہے، احسان پور والا ہیڈ، احسان پور والا چوک، روسی گاݙی کھڑی ہے۔ اے ݙیکھو ناظرین، ہݨ اساں اݙی روانے تھئے ویندے سے شادی والے پاسے۔ اڄ ساݙا پیارا بھرا جام ابرار صاحب بن دھن تے ٻیٹھن۔ تے ایندا اساں جتنا شکریہ ادا کروں گھٹ ہے، ہر موڑ تے اساں دا شکریہ ادا کریندے سے کہ میں ناچیز کوں اپݨے کٹھے کیتی رہندن۔ بہت بہت مہربانی جام ابرار صاحب، بہت بہت مہربانی بھیا۔ چند لمحے دے بعد ہی اساں شادی تے پہنچݨ والے سے، کیونکہ چند لمحہ بعد اساں شادی تے پہنچݨ والے سے۔ حاجی، اے نا ہݨ ویڈیو تھی ڳن برود۔ ٹھیک ہے، پراݨی ویڈیو تے زیادہ ہوندے نے، ہک ہک ہی آوے۔ اچھا۔ او حساب بݨ نا۔ اے ہی ٹائم اساں، اے ناظرین ݙیکھو، شادی دے ٹینٹ نظر آݨ لڳ ڳئے۔ او ٹینٹ لڳے کھڑے شادی واسطے۔ تے ہݨ اساں اتھوں تلے ایہو تھیسوں۔ شادی دا پنڈال لڳا ہویا ہے۔ اے ݙیکھو ناظرین، اساں پنڈال دے قریب تھیندے ویندے سے۔ اتھاں ہݨ اساں گاݙی لیسوں تے ول اساں شادی ہال ویسوں۔ اے ݙیکھو ناظرین۔ شادی وال وچ۔ چلو، کٹھے ضروری کائنی۔ ہاں، ضروری کائنی تھی۔ مہمان کھڑے رہسن۔